السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیر و عافیت نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو، میݙی چری نکلدی پئی ہے بیک سائیڈ دے اتے۔ اتھاں پہلے گندم کاشت ہئی، گندم دی کٹائی تھی ڳئی ہے۔ اڄ اتھاں ہل وغیرہ کروا کے ول چری کریندے پئے سے، کپاہ دی تیاری ہے۔ تے دعا کرو جرمینیشن VIP آوے پیوا، مطلب جیڑھا کپاہ دا بیج ہے، او اساں نواں کاشت کریندے پئے سے۔ پچھلے سال اونکوں کاشت کیتا ہے تو اوندی ایوریج ہئی، I think, کوئی 22 مݨ، 44، 45 مݨ ایکڑ، مطلب اوندی ایوریج ہے۔ CKC 3 ہے۔ تو اوندے وچ اساں جیڑھی فرٹیلائزر دی مقدار ہے، او زیادہ پاتی ہاسے۔ اوندے وچ اساں ݙو دفعہ نائٹروفاس پاتا ہے۔ تو مطلب اساکوں اے امید ہے کہ جیڑھا مطلب اساں اوندا پیوا رکھݨ، بݨاوݨ واسطے جیڑھے اتھاں کپاہ رکھی ہاسے نا، او جاندار ہے۔ تے اللہ پاک رحمت کرے۔ دوستو، اڄ کمنٹ باکس دے وچ لازمی ݙساوݨے، اساں جیڑھے مطلب محنت کریندے سے، پروگرام کریندے سے، اے تہاکوں کیویں لڳدن؟ ایندے وچ اگر مطلب کتھائیں کوئی کمی بیشی ہے تو او وی ݙسیسو، تے پروگرام دے حوالے نال وی تساں ݙسیسو۔ تے ݙوجھی ڳالھ اے ہے جیڑھی ٻہوں اہم ہے، اے ݙوجھی ڳالھ ہے، ٻہوں اہم ڳالھ ہے۔ دوستیں کنے گزارش روز کریندے رہندے سے، کیونکہ بندہ اوں جاہ تے گزارش کریندا رہندے جتھاں مطلب محبت زیادہ ہووے۔ تے ہاں، ٹریکٹر دا شور ہے، اے وی محسوس کائنا کریسو۔ ہک ساݙے ایں پیج کوں تساں فالو کرݨے، جیڑھے پیج دے اتے تساں اے ویڈیو ݙیہدے پئے وے، کاظم حسین والے دے اتے۔ ݙوجھی ڳالھ اے ہے، ساݙا یوٹیوب چینل ہے میݙا بذات خود ہے، حسنانی بلوچ 555۔ سکرین دے اتے تساں ݙیہدے پئے ہوسو، تہاکوں نظر آندا پیا ہوسی حسنانی بلوچ 555۔ تساں ایندے سپیلنگ صحیح لکھیسو، مطلب حسنانی دے سپیلنگ صحیح لکھیسو یا انہاں دے درمیان کوئی سپیس وغیرہ ݙیسو وی، مطلب سرچنگ دے وچ اتے فرسٹ نمبر دے اتے آویسی، یا مطلب سپیس نہ وی ݙیو نا، تے او وی ولا وی اتے اتے آویسی۔ یوٹیوب چینل سرچنگ دے وچ مطلب اتے اتے آ ویندے۔ الحمدللہ چینل اچھا گرو کیتی پئے۔ تے اڄ اساں تہاکوں ݙکھلیندے سے اتھاں دا اپݨا ماحول، مطلب گندم جیڑھی کٹی لاتھی ہے یا گندم دے حوالے نال، غزل وی تہاکوں گندم دے حوالے نال ہی سݨیسوں اڄ۔ تے انشاءاللہ اڄ تساں بھرپور تعاون کرݨے، پیج کوں ہر حال تساں فالو کرݨے۔ اے بھائی جان تساں کر ݙتے، تہاݙی بڑی مہربانی۔ ہاں، تساں ساݙے ریکویسٹ دے اتے عمل کیتے، شکریہ۔ کیونکہ پروگرام ݙیہدے ٻیٹھے ہاوے، لائک تو تساں کر ݙیندے، کمنٹ وی کریندے وے۔ جیڑھا پیج اتے تساں اڄاں تساں کائنی کیتا، اے اتے بالکل تساں ݙیکھ گھنو، اتھاں فالو the option ہے، اتھاں تساں ہی کر گھدے، شکریہ، اللہ خوش کرے، اللہ تہاکوں عزت ݙیوے دوستو۔ تاں ہݨ تساں کوں اساں اپݨا دیہات دا ماحول ݙکھلیندے سے، انشاءاللہ امید کرینداں پسند ہوسی۔ فی امان اللہ، دعائیں دے وچ اپݨے بھرا کوں یاد رکھسو۔ تے رمضان دی ݙوجھی سحری وی تے افطاری وی مبارک ہووے۔ اڄݨ تھوڑا ٹائم رہندا پئے، تہاکوں ݙکھال گھناں اپݨے علاقے دے۔ میݙے علاقے دے وچ مطلب مغرب تھیندی پئی ہے، ݙیہدے پئے وے، ایں سائیڈ دے اتے سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ تھوڑا جیہاں بچیا پئے، ایویں 10، 15 منٹ دے بعد افطاری تھیسی۔ سحری تے افطاری مبارکاں ہوون تہاکوں، اللہ تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہن میݙے پیارے دوست۔ پروگرام دے نال رہسو، فی امان اللہ۔